عليڪم. لغام؟ ڪنهن کي آ لغام؟ لغام نه يار، سلام وارا سلام. اڇا سلام وارا آهن. وعليڪم السلام شرف خان صاحب، ڪهڙا حال آهن منهنجا جگري دوست؟ بس يار، حال ڪهڙا ٿو پڇين، بابي ته اصلي زندگي زهر ڪري ڇڏي آ. گابي؟ گابي زندگي زهر ڪئي آ؟ يار توهان گابو به ورتو، مون کي ڪانه ٻڌايو، ائين يار دوستي نه ٿيندي آ. هڪڙو منٽ، هڪڙو منٽ. گابو نه، بابو چيم، بابو. اڇا بابو چئين. بس يار منهنجي به حالت توکي فڪر ناهي. منهنجي وس ۾ هجي ته هي هوٽل کپائي هڪ زبردست فلم ٺاهيون پر ڇا ڪيان سامهون جلاد ويٺو آهي. يار شاهرخ منهنجي وس ۾ هجي ته اهڙين پيرن کي گهر ۾ ٻڌي ڇڏيان. ٻڌڻ ته ننڍي ڳالهه آ. منهنجي وس ۾ هجي اهڙن پيرن کي کوهه ۾ ڦٽو ڪيون. سڄي عمر پيا ويٺا ڏيڏر پڪڙين. شاهرخ خان صاحب توهان جون ڳالهيون ختم ٿيون، ڪجهه ڪم ڪيو. ڪير مري ويو آهي ڇا؟ غم نه يار، چئي ٿو ڪم ڪيو ڪم. ها ها ڪيون ٿا، هڪ ته هن گراهڪن کان ڦاٿا آهون. هلو دوست چانهه ته کڻي آ نه بابا ڇو دير ڪئي. پيئو اڌ وري آرڊر وري ٻه آرڊر جا ڏس. هاڻي ڳالهيون ڇڏ ڪم ڪر چانهه.